ٻن ماڻهن سان رب جو وڏو پيار اٿو. ٻه، گهڻا؟ نه ٿا ڳالهايو. گهڻا؟ ٻه. ان الله يحب التوابين. هڪ توبه ڪرڻ واري سان الله جو پيار آ. توبه، توبه، توبه. پر توبه توهان واري نه. مقام تان موٽندا آهيو نه لاش پوري ابا توبه ڪبي. هڪڙو اک نڪ تي ٻيو غريب جي منڊيء ۾ نپوڙي. اها توبه آهي ٻه نمبري. توبه ڪرڻ واري سان الله جو پيار. نبي سائين جمعي ۾ 7 دفعا هڪ دفعو ارشاد توبه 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 مبارڪ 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 من هم يا رسول الله. سائين ڪنهن کي ٿا ايڏيون مبارڪون ڏيو؟ فرمايا لمن وجد في صحيفته استغفارا ڪثيرا، جنهن جي اعمال نامي ۾ توبه گهڻي هجي، مان محمد ان کي مبارڪ ڏيان ٿو. بيٽا هي ڇا ٿو چئي؟ پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي اچن، منهن ۾ مديون تن کي ڏسڻ سين نه ڏجن، جي ڪچون ڪن ته به معاف ڪجان مينڌرا. هڪ توبه ڪرڻ واري سان الله جو پيار آ، ٻيو ويحب المتطهرين، پاڪائي ڪرڻ واري سان پاڪائي پاڪائي پاڪائي. پاڻ به پاڪ رهو، گهرن ۾ به پاڪائيء جون ڳالهيون ڪيو. هاڻي ته عمران خان اسان جي ماين کي ايڏو بي پرده ڪيو آ جو چون ٿا ته پيسا ڏينداسين ماين کي. ڪنهن کي؟ ابا ٺيڪ آ ڀلي ماين کي ڏيو، در تي اچي ڏيو. جي پوليو جا ڦڙا پيارڻ ايندا آهيو، ائين در تي اچو پيسا ڏئي هليا وڃو. نه سڪرنڊ موڪليو، ڇو توهان جون آهن ڇا؟ جهڙو ڏنيون هو اسان کي اوڏا موڪليو. هاڻي مايون گهر ويهن ئي نه ٿيون، ڪاڏي ٿي وڃي پيسا ڪڍائڻ؟ ڪهڙو پڻهين جو اڪائونٽ کليل آهي؟ همراهه پيو مائيء کي ماري بازار ۾. ڇو ٿو مارينس؟ چي منهنجي زال آ. چي زال آ ته گهر وڃي ماريس نه. چي گهر ملي ئي نه ٿي. پيڪي جندي جون مهانڊيون ڳالهائين، پيڪي جندي. هلو ادي تنهنجا پيسا نڪتا؟ نه ادي منهنجا ڪونه نڪتا، موا چون ٿا ته مشين خراب. نبي سائين فرمايو ٻه آواز لعنتي اٿو، ٻه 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 صوتان ملعونان، ٻه آواز لعنتي اٿو، هڪ ڳائڻ وڄائڻ جو آواز. ٻڌو مولائي ۽ مير عليء جا شوقين هو. هي ڳائڻا ٿوري ني، ان ڪپڙن کان پائڻ وارا. ڪارو جوڙو ڪارو جوڙو ڏاڍو ٺهي ٿو يار کي. ماٺ ڪري ڪپڙي جو دڪان کوليو. ڳائڻ وڄائڻ لعنتي آواز آ هڪ، ٻيو عورت جو آواز صوت النساء. مائيء کي قرآن پڙهڻ جي اجازت ناهي. ڏاڍيان مائي بانگ نٿي ڏئي سگهي. بي بي رابعه بصري گهنڊيا اچي نه ته به بانگ ساليو سمو ڏيندو، ڇو ته مائيء جي آواز ۾ ڪرنٽ آ. ان بانگ ڏني ته گهنڊيا وارا سڀ مسجد ۾ هوندا.